میگویند شخص یک نمازش را قضا کند زنش طلاق میشود. این درست نه؟ درست نیست. کسی نمازش ترک میسازه برادر عزیز، قصدن باشد گناهگار میشود. قصدن باشد گناهگار میشود. لیکن با ترک نماز برادر عزیز زن یا آدم طلاق نمیشود. لیکن اگر نماز حقارت کند، نماز منکر شود، نماز مسخره کند، اینجا زنش طلاق میشود. میاد میونه پاستا برای با قوت کردن مردانگی بدن شخصانی که بفرزندن بالان برداشتن فویس سپرما منی خنک گرفتگی پا و رگ میکشیدگی پا و همچنین برای حوصله را بلند کردن. کلکوین یکی از مغزهای بهترین برای درمان دردهای پا، دست میان، بوغم، رکشی، خنک گرفتگی و ریماتیسم. روغن خلبه برای مشکلی پروستات، همچنین برای خنک گرفتگی گرده، پیشابدان، سنگ و نمک گرده و پیشابدان را هم تازه میکند. سوال دیگر درباره به قسم ها جدا کردن توحید مثل الوهیت و ربوبیت و غیره که اینها را تقسیم کرده است میگفته. انا برادر عزیز البته توحید به 3 قسم تقسیم میکنن. بعضی علما به 4 تقسیم کردن. یعنی توحید البته همون الوهیت، اسما و صفات و ربوبیت. ولی کی تقسیم کرده است؟ اکو تقسیمات البته از جانب علما میشه، از جانب دانشمندایی به آیت قرآن ده هم اگرچه البته هست در باب یعنی بگیم الوهیت و ربوبیت و اسما و صفات، ولی تقسیم کردنش به 1 2 3 البته از جانب عالم ها برای اکو آسان شدن، برای فهمیدن که مقصد توحید ربوبیت چیست یا توحید الوهیت چیست یا توحید اسما و صفات چی معنی دارد، یعنی برای آسان شدنش اینا تقسیم کردن. ولی برای ما ضرور نیست داداره عزیز که دانیم که اینا کی کرده. ما در دانستن این مهم است که آیا توحید ربوبیت یعنی چی، توحید الوهیت یعنی چی، توحید اسما و صفات یعنی چی، اینا چی هستند، چی نقش دارن، چی معنی دارن. انایش برای ما ضروره. سوال دیگر یک دوستم گفت که در روز قیامت امتان پیغمبرمون به 73 گروه جدا میشوند. تنها یک گروهش به بهشت میروند، 72 گروه دیگر به جهنم میروند به خاطر پیروی از بدعت و داملاها و اشانهای امروزه از همین گروه هستند. خواهش میکنم یک جواب دهید به این شخصا. یعنی حدیثی داریم برادر عزیز، پیامبرمون گفتن که امتهای پیشین به 72 فرقه جدا شدند، یعنی با 72 گروه، ولی امت من به 73 گروه جدا می شود. گفتن کلهم فی النار الا واحده و هو الجماعه. در بعضی روایت ما انا علیه الیوم و اصحابی، یعنی گفتن امت من 73 فرقه می شود، 73 گروه می شود. 72 این گفتن جهنم می روند، عذاب خدا را می چشند. یک تایش که اهل سنت و جماعت است، یا یک تایش که از رویش من و رویش اصحاب من کار میگیرن، اینهاش داخلی جنت. معنای حدیث همینه، یگان جای دیگر شرح توضیح نداره. لیکن برادر ما از روی غرضش که امروز اشانا و داملاها یعنی در همو 72 گروه میدراید، مرا گمانم همیه که همو کسی که همی گپ هم میگه همو خودش در همی 72 هست. زیرا الحمدلله رب العالمین هر یک مسئله را که شخصا مثال من خودم هر یک مسئله را که بیان میکنم برای شما من ادرس میگم، یا حدیث پیامبر میگم،
یا کردار صحابه را میگم یا قول علما را میارم، مثل ابو حنیفه است، مثل امام محمد است، مثل ابن حجر اسقلانی است، مثال انا دیگر مقصد عالم ها الحمدلله رب العالمین که صاحبای کتابند، همه اونها مقصد دلیل ها و حجت ها آوردند. برای همین یعنی نفرهایی که البته به این داملاها و ایشانها را نسبت میتن گویا همه اینها جهنم میروند، اینا همش بغضه برادر عزیز، همه اینا کینه، در همه دور زمان در نسبت عالما و دانشمندا سیاه بدبینی ها بود. ولی الحمدلله رب العالمین که وقتی ما را کسی غیبت میکنه میدونه که ما چند قدر برد به دست میاریم. میگه یک نفر امام حسن بسیار در یک مسئله در یک مجلس بسیار غیبت کرد، بسیار. بعد یک نفر آمد گفت حضرت بسیار ناراحت شدم، یک کس در مجلس گفت بسیار غیبت کرد. گفت کی بود؟ گفت فلانی. ایرا نسبت میتونم به حسن بصری را میگن، گویا که امام حسن نبود، میگن این حسن بصری بود. خیلی بگذار خواه حسن بصری بود خواه امام حسن بود، کسی بود. میگه اینا یک طبق گرفتن پر از خرما و خانه همون رفتن، خانه از همون رفتن. بعد یعنی که خانه همون نفری غیبت کننده رفتن، بعد چیکار کردن؟ بعد میگه خرما را داد و گفت که برادر عزیز در عوض نیکیات، در عوض خدمت کردگی من یک اندک چیز آوردم، به همین خاطر بخشش گفت او قدر اجر ثوابی که تو مرا دادی اکو ایرا به یک طبق خرما عوض کرده نمیشه. ولی قوت تواناییم همین بود، مرحمت گفتم. برای همین نفرایی که دامله ها را تنقید میکنند، ایشان ها را تنقید میکنند، برادرای عزیز، اونها اجرهاشون ما را میتن و کمبودی های ما را اونها میگیرن. خیلی سوالی دیگر. چرا شما تلفن خب سوالی دیگر. بابا جان مدتی چند سال می شود در یک حالت خیلی بدم، در وقت نماز هر گونه سخنهای شرکی دشنامهای قبیح می آید در دلم، هرچند می خواهم دور کنم اما نمی شود. بسیارتر در حالت نمازهای جماعت همین خیلی می شوم. مصلحت دهید که چی کار کنم و در حقم دعا کنید ایمانم مستحکم شود. انشاءالله حاضر ایرا من با یک سوالی که برادرها در باره جین سوال کردن که اینم یکی از همون علامت های بگیم زوراوری جین یا توانایی جین بر انسان که شد، بعد همین بیماری در ما پیدا می شد. حاضر من بعد این سوال ها را جواب گفتن، خدا خواهد اینها را بعد یک جایه کرده جواب میگم. سوال دیگر. زن به طرف شوهرش گوید که شوهری زن به طرف شوهرش گوید که شوهر یکمم را دوست می‌دارم، در این حالت شوهر دوم دیوس می شود و شما چی مصلحت می‌دهید به این زنها استاد جان؟ اکو خیلی وقتی که زن شوهر میکنه، زنی شوهر دیده بگیم، وقتی شوهر میکنه در پیش شوهرش وقتی بگه که همون شوهرم سیاه مردکی خوب بود، اگرچه مردگی هم که باشه، مردک دیوس نمیشوه، لیکن همین زنک در نظر همین مردک بسیار شوم میشوه. یا
ҳатман ягон ҳақората, ҳатман ягон гапи баланд мешавад. хеле ки агар дар пеши занак мардаки зан дида бияв ай зан якумш таъриф кина бига мақсад ӯ занм зани зур буд. ҳамин занакча чӣ хел ҳис мекунад? барои ҳамин ман хоҳарои азиза, бародарое ки зан дидаед, хоҳарое ки шавҳар дидаед, ин суханҳоро бо дар зиндагитон роҳ натед. мурдай зиндай дигар аку ӯро билкул фаромӯш кунед. дигар ай рӯи дилай, ай таи дилай ҳамин мардак мисол худо баракатат бута мо тура яъне дар зиндагим бигем беҳтарин чизе ки ёфтам туӣ. аку чизе айдастм бияд дар ҳаққат хизмат мекунам. яъне бо суханҳои нек зиндагитона ширин кунед. хоҳарои азиз, бародарои азиз, ай ҳамин намедонам и хеле и гапа як зане мегад ки вай гуфтиам мардуми хуҷандӣ ана падар надорад. и хеле барои камтар мардаке ки агар як номусу як ғайратш бошад бисёр сахтш мерасад. барои ҳамин хоҳарои азиз дар ин масъала бисёр эҳтиёт кунед, бисёр эҳтиёт кунед. ва бародарои азиз, шумо ҳам вақте зан мегиред, зани мисол сардодагӣ доштӣ, зани мурдагӣ доштӣ, дар пеши инҳо сифати таъриф накунед. ҳатто дар ҳаёти модармон оишам ҳамин ҳолат шидагие. вақте мегӯяд дар пеши оишаи модармон ҳазрати хадиҷара аввалин занша вақте паямбар таъриф кард, оишаи модармон бисёр нороҳат шид. гуфт худо дар ивази ӯ барои ту як духтари ҷавон додагиай ва як духтари бокира додай. мақсад як зани калонсоли кӯдакдора гирифтаи дар пеши ма таърифш мекунӣ. паямбармон гуфт ки ин хел нагӯ оиша. замонҳое ки ман ислома пеш мебурдум, ягона одаме ки дар паҳлум буд хадиҷа буд. ба маблағу пули ҳамӯ ман мақсад рӯзгузаронӣ мекардем ва ҳамчунон дастгирии мардуми мусалмоно мекардем ва ҳама фарзандои ман аз ҷониби ҳазрати хадиҷае. гуфта паямбармон мақсад хислатҳои ӯро дар пеши оиша гуфт. вале ин чиз кори хайр нест. яъне ҳеҷ вақт таъриф накард ки ӯ шавҳарам бисёр шавҳари зур буд. и хоҳари азиз, яъне ин маъноеро дорад ки ту ай и зиндагӣ яъне ҳеҷ хоҳише надорӣ, ё ин ки и зиндагиро ту бояд ки пора каданӣ ё аз байн бурданӣ. ҳатто як замони ҳамун лаҳзаҳои гуворо даҳам ҳамин айнан ҳамин чиза бигем мисли як нақш офаридан ки ахир ҳамун мардака нобуд карда, лекин таърифи ҳамун шавҳари димша бас накард. барои ҳамин масъаларо эҳтиёт кунед, хоҳарои азиз, гапҳоро назанед.